بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بلتستان وومن ٹی وی لا ہلتین کھن جماعت لا ن٘یا سی ن٘ئی دی کھسپا پروگرام پو نو خوش آمدید زیرید۔ جقمہ چی لا رِنگوس چن پروگرام نہ دریسی خش رگلوکھ گیاکھن کُن نہ تھودلوکھ گوین یود۔ انچن تھدکھا گنگو گوید ایتانگ نہ دریسے تھودلوکھ گوانا۔ رِنگوس چن کُن بلتستانی کھور کھاری یود کھن یا پاکستان نہ فیرولی ریاستی کُنی نو شخص یود کھن، کرگل لداخی نو شخص یود کھن جماعت لا ن٘ی جو نہ سلامی بلٹن پو قبول سونگشک زیرید۔ یدانگ لا ن٘وزین یود۔ بیربخ سی دی رگشہ سنہ رگچن وخ نمزونگ رگلے تا ن٘دانگ رگو نق پو نہ کُلے کُلے تھوکپا ریخسید۔ دان٘ی بلتستانی نو تا گیوخپا گونگفِن پو چھونچی ڈراقمو گوا ریخسید۔ تا ن٘دانگ لا رگون وخ پو اونگمی چتخ کُن بیا یودپی رگوسپا یود۔ ڈراقموی شیدے نہ سترونگ لوکسی فری زیرید کہ دی جوکفی ڈراقمو نہ بیومی ڈراقمو، جوکفی ڈراقمو ن٘دانگ لا سکیدے فوقید اور بیومی ڈراقمو دے حساب پو ن٘دانگ لا فوقپا مید زیرید۔ تو دی جوکفی ڈراقموی کھہ نہ ن٘دانگ لا سترونگ لوک می مہ یودپو لیگی رگوسپا یودپی اِن۔ چا زیربا نہ دوسے ن٘دانگ سی ہلتین کھیونگ نہ ڈراقمو جوکفا چِک نہ تا دوسے ن٘تی گنگمہ لا کھوق کھق گوین، بخار گوین، نتپا ژھدپا گوین چی یا فروما چِک نت کُن برانگسے چھمبا سونگسے دی گنگمہ ن٘دانگ لا دی ڈراقموی وخ پو تھونما نہ نتپا ژھدپا گوین یود۔ تو دی بی شیدے نہ سترونگ لوکسی فری ن٘دانگ لا لس بزونگ اشی بے یودپی رگوسپا یود۔ ڈراقمو فوقسے نتپا سونگفی لزا لا یانگ نہ ن٘ا سمن چھو بیاسپی فن کھین مید۔ ڈراقمو فوقپا پہ دون لا، نتپا گو پہ دون لا احتیاط علاج سے بہتر ہے زیرے ن٘دانگ لا اردو پونگ زیرے کوین سہ یود۔ دوسے ن٘دانگ یا وخ لا ہلتس نارے نہ ننگ کُنی ژھونژے فروفرا بلبیس یود کھن کُن، ژھرمہ اپی اپو یود کھن کُن، دیونگ گنگمہ لا ڈراقموی شیدے نہ سترونگ لوک مین مہ یودپو ن٘دانگ ننگ کھنگ یود کھن کُنی کھق نہ ذمہ داری سہ اِن۔ گوانا دی ڈراقموی وخ لا ن٘دانگ لا ن٘تی بلتی یولی نو خدائی شزدے رگو ترونمو یقپی زاچس تھونگچس مودپو یود۔ ن٘تی یا ہلتین کھیونگ نہ رے سکمبو فخمول کُن یونگ ن٘دانگ سی ن٘تی چھن لا یقسے گیوخپا گونگفِن یا سکمبو فخمول کُن ژیلے ن٘دانگ سی زوس نہ ن٘تی رگو ترونمو کھڑد زیرید۔ بلے فروما چِک اقسام کُن یدانگ لا ن٘وزین یود، ترسپی بلے، پھورپھوری بلے، یا ردونگ بلے، یا یو ژوخپو ن٘تی فروما چِک ایزے زاچس کُن ن٘تی رگو ترونمو یقپا فری ن٘دانگ لا ننگ کُنی نو کولبو یودپو رگوسپا یودپی اِن۔ ن٘تی منگ فو سی یو بید کہ ن٘تی دی لیخمو بزامہ زاچس کُن کولبا مید زا مید۔ یانگ نہ ن٘ا سی نام پی نو مہ کولبا نہ ن٘تی فروفرا بلبیس کُنی سی نام کولید نام زیرید۔ ڈراقمو چھوی شیدے نہ سہ چھونچی ن٘دانگ لا سترونگ لوک یقپا رگوسید نہ نو ژھرمہ ژھونژے یود نارے نہ یدانگ سی یونگ لا چھو ترونمو رے بیاسے مینی غدونگ لقپے کھروا لا عضوی بیا لا ترونمو رے چھوی مین نارے نہ کھونگ لا دی ڈراقموی شیدے نہ سترونگ لوک تھوبید۔ فیسپا بزوے کھہ کھونگ لا گیوخپا سکول کُنی تنگ وخ لا نتینگ کوٹ، بنیان، گانژے لیخمو بیاسے ترونمو بیاسے سکونے تنگما یودپی فرالوک بیوس۔ لزا لا ن٘دانگ سی تھونگید گیوخپا یا سکول کُنی گوے وخ پو اینو اتا اونگ سانگ پو اونگ سی موٹر سائیکل کُنی کھہ فوفلونگ لا بنیان مید، نتینگ مید، گانژے مید یا موٹر سائیکل کُنی کھہ کلے کھیرید۔ تا دے دومبا چن فوفلونگ لزا لا نتپا ژھدپا سونگفی کھہ نہ کھوقکھول نہ ژھڑق پو ینگ ینگ نہ ن٘لے۔ دو فری یدانگ سی سکیون مہ بیا گیوخپی فوفلونگ ترونمو بیاسے تنگما یودپی فرالوک بیوس، زگو بربن کُن چھونچی سترو بیوس۔ تا ڈراقمو تھونما نہ ن٘دانگ سی زگو بربن کُن لا ن٘دانگ سی پلاسٹک تنگسے کمرو ترونمو یقپا یودپی فرالوک ن٘دانگ سی بین دوگید۔ دے نہ دوسے تا جق پو وخ پو مہنگائی دور ن٘دانگ لا یا رگونی فوشنگی ڈرب ڈرب کھوانگ سہ شارگو تارگو غریب غربا لق تھون مید کھن کُن لا رکب لس مودپو برانگسید۔ دوسے سہ چھونچی رین پو یونژے یودپی وخ لا ن٘دانگ لا ننگ کُنی نو فوشنگی ڈرب ڈرب کُن سہ بیا یودپی رگوسپا یود۔ چا زیربا نہ یا ڈراقموی لزا خسوم جو ن٘دانگ لا ننگ کُنی نو بخاری تنگسے میدپا ن٘تی بخاری لا اونگمی تروت پو ہیٹر لا یا گیس ہیٹر لا دیونگ لا اونگما مید، دونگ نوٹکھہ چن سہ اِن۔ ژام ژام پو ن٘دانگ لا تھونگسید رگلفی رگون وخ سی نو ننگ کُنی نو گیس پری یقسے ژھن لا بند بیا بجدے ژام پو می ستروق گوید سونگسید۔ تو یدانگ احتیاط بے پو ضروری اِن۔ رگونی دی لزا کھہ یودپو ڈراقمو بی نو یدانگ سی ننگ کُنی گیس ہیٹر دوک نہ ن٘یتی شزدے یدانگ سی ژھن لا ن٘یت تنگ وخ لا لیخمو بیاسے ہلتسے دیونگ بند بیاسے ن٘یت تنگما یودپی فرالوک بیوس۔ بیاس نہ ن٘تی یا ستروق پو لا ن٘دانگ لا یا سترونگ لوک تھوبید۔ تو یدانگ لا بیا یودپی جو یو اِن سکیدے ن٘ا سی خپیرا تنگما مید۔ رگونی دی ڈراقموی وخ لا ننگ کُنی یودپی ژھرمہ ژھونژے بلبیس کُن ترونمو یقپی، رگو ترونمو یقپی زاچس تھونگچس کُن مینے، رگو ترونمو یقپی گونچس کُن سکونے، دوکپی کمرونگ ن٘یت تنگمی ملسونگ کھم سق بیاسے صاف ستھرا بیاسے ترونمو یقپی فرالوک بیاس نارے نہ انشاءاللہ دی رگونی لزا کھہ یودپو ن٘دانگ لا فروما چِک ند کُنی شیدے نہ سترونگ لوک تھوب دوک۔ ہسپتال کُنی ن٘دانگ دوسے ہلتخ نہ گنگمہ تنگسا مید۔ ملسا ملسی کھہ ژھرمہ ژام ژام پو لا بلانگ چو سونگسے، ہارٹی مسئلہ سونگسے یا کھونگ لا کھوقسے بخار سونگسے، سُو لا شوگر، سُو لا بلڈ پریشر، سُو لا معدی تکلیف، ن٘دانگ ہسپتال کُنی تھونما نہ ن٘دانگ بگیا لا کھڑد کہ ژھن نہ نیمی بل لا ستونگ ستونگ پو میونگ ندپا سونگسے کھیونگید۔ تو ہسپتال چِگِنگ تھونے، ہسپتال چِگِنگ نو ایڈمٹ سونگسے، دیکھہ تھون فی لژا لا یانگ نہ ن٘ا لا سترو لوکپس پی فنکھے میدپن۔ وخپو اونگما پدون لا، وخپو تھونما پدون لا، وخپو رگلبا پدون لا یانگ نہ ن٘ا لا ٹرخموئی شیطہ نہ سترو لوک مِنما یودپی رگوسپا یود۔ ن٘تی فڑِنگ ن٘تی ہرژو یا یونگ ن٘تانگ سی لیخمو بیاسے سکم چُوکسے گیاخسے رگُون وخ لا بخاری چھن لا دُوکسے فُوفرونگ لا یاو زا مِنما یودپی فڑا لوکپہ نہ سنگ ن٘تی یا سکمپو فخمول کُن ن٘تی رگو لا فنمو سنگ فنت، ن٘تی رگو تورمو سنگ کھڑد۔ یتی شزدے فیسپا بزے کھہ یانگ چِک ان٘و لہ بیا یودپی جو یو اِن۔ ننگنو ژھرمہ ژھونژے یود نارے نہ دونگ لہ ٹرخموئی شیطہ نہ سترونگ لوک مِنما یودپی یدانگ سی فڑا لوک بیوس۔ نہ بے نہ سوسے ستروق پو لہ سہ یدانگ سی ہلتوس۔ سوسے ستروق پو لہ سہ ٹرخموئی شیطہ نہ سترونگ لوک مِن، ٹرخمو چھُو لہ ن٘تانگ گور چر کھڑد، ٹرخمو چھُو لہ ن٘تانگ سی سنوت کھڑد۔ نِگیمو گنگمہ لہ گانژے میدپا ن٘تانگ کھورد، ن٘تانگ لسی ژھڑانگ سی نُو ن٘تانگ ن٘تی رگوے خیال یقپا مید۔ گنگمہ پدونو ن٘تی ستروق پو اِن۔ یانگ ننمید کھڑ نہ یری ننگ گنگپو آباد کھڑپن، یری ننگ گنگپو ننمید کھڑپن۔ تا یانگ پو نتپا سونگسے تھِنگچا سی کھہ فوق نہ ننگ گنگپو لہ زان چھوی لوکسی نُو، دُوک لنگ لوکسی نُو، سکول کُنِنگ گوا یودپی لوکسی نُو، ہرکفلس پو مورپو برانگفِن کھونگ کھستونگ کھڑپن۔ دو فری ان٘و صحت مند دُوکپا یودپو لیگی ژھہ ژھہ اِن۔ تو یدانگ گنگمی اجو ژھری مو گوانہ رگُون نق پو تھونما نہ رگُون وخ سی ٹرخموئی شیطہ نہ سترونگ لوکسی فری احتیاطی لس بزوے کھہ یدانگ لہ جواب بیس، لیخمو شیسوک یدانگ لہ، لیخمو شیس یا مہ شیس زیربی لوکسی نُو یدانگ سی ن٘ئی پروگرام پو بی کمنٹی نُو مِنین شوس۔ یجو خدائی فقی۔